أنتي وعنا ونعكسن داود يال ملك سد دفاع دويا ده نقد داون إنسان هل كان يواجه فيلمس أنا وحنا إنجنيور عبد الدهر جاس سود الوادا دمان ملك سد دفاع دويا ده نقد داون إنسان سود الوادا إن لين هاي إذن ك إذا ما ده إس إس سي أو تن يلبكون يلبي يلباتن إلى يلبكون يصدح يلباتن عشرة شوكتا أو دقيا كوحدة خوارجتا ما كوحدة ربي رسول كفرتي دبعا مقال لغا صوت دبي جنرال مورغان يري أيون إسلا داوان تونا حدونا وينو كفل علين دونا إن شاء الله الكتب واسكتن وعيدان إي آني بحبت قبا آني يران ودعو عيد ما شاين نقطي وطريه هيري لدلي وخيان كيسي لدلي وقالي تقال لغا قبي ومقال دي أي كتيران سوشال ميريا وعلا كرتان إذن كبا وميدت كودي دي إيه ويالا محان كورا هذا أي يوغيين وقيم كمي دل سوق عضي وغسوك أخطر كلا سعان الله كياني حالا دل سعان الله دي عاو واسك كلا دكت هاي وحطا حبا بصوتا وقت حادث كنا ما بيني بدا إما جرتو لكن دقال ولوس باكا دعي مانتا سيدي أول بعد وحنا تفتي أي هذا مضى مصبيح كامر قاطع يدولا نقصو قادين إن عجي لها أي كفرديان ويادا الله سعان وطقي وكم يدا يو اسكود يأين أي تبو خبصدان أو أي تبو لو ريغان كمان كوهين تمك هذا دا ومدهور أي تتكديغان كو كسارين وبنان كو كباية دقال كحوك يسوكو كدعي أي شهادة بريغة كو بيغان مجال الرسانات وليل عدد وحدة شبكة قريقة إيو حالك بورتا أتين هذا هو ستيد دو حدا سوكا داعي وهي سوى كسو دورين إذا مدى سوامان لان مصبيح لو أمرو يو اسكو دايني حالك عدد سوكا لان مجال دانا عدد وخبصة دان لكن نسيب وراك نوحا سيفي عن وعابي وكورتغي وويرر كاس فشلي إذا ماذا حبطولك SSC خسارة بأنه قيستي إذا ماذا كوحدة مصبيحي دولانكا بقال كان خسارة كل شيء كلي دما شيء يدعو هو السببي أدوتك إلى حتى دما شادة هون بقور أي أهل كان بياري ساي وإلى سيالي لا dabcan halka ay u kaadi general morgan yare dabcan hadda waxaynu isla yara eegi doonaa oo dabcan aynu yara khaawis doonaa belwenti habar jeecla waafka furatay dabcan haweenka ku dhaqan magaalada degmada burco oo ka tirsan belwenta habar jeeclo ayaa afka furtay kadib markii muuse juudan oo wajale ka soo aftubtay wariye bishaare bande dabcan belwenta habar jeeclo digniin bay direen oo waa dumarkii weey ragii habar jeeclo waa horay la guursaday waa meesha waa dumarkii dumarkii ayaa qeyliyay oo digniin diray laakiin de dumar yar dhagta u jalaqsiin doona gabadha la xiray bishaaro baan daal la dhahaa waa Soomaalida Ingiriiska ku nool sida oo kale waxa ay qaraabo dhow yihiin ina kaahin ayaana dhahay waa lagu cafiyay soo gal iyadoo wajala maraysa ayaa la soo afduubtay haddana dhagta dhiiga loo daray oo xabsiga Hargeysay ku xiranta iyadoo tacadiyo loo geystay xabsiga dhexdiisa lagu dhex kufsaday ilaa iyo haddana lagu dhex kufsanayo dabcan qoriga buudkiisana la dhacay habar jecle waxa ay noqotay gondhob markii loo baahdo laga xidho markuu Muuse ka daalana uu tuuro habar jeclo dabcan tan iyo 2022 waxa ay dagaal ka wadaan gobolka Soomaaliya agageeda dabcan habar jeclo waa dadka ugu badan ee dagaalka ku qurbaxay laakiin dacwo aqli ma leh dumarkoodi baa sidan loo galaya marka say iyaguna waxay meel kale uusigoodu ka baxaya islaamahan ayuu isla yareeyay doona bishaara baante oo kamid ah warbaahinta ee Soomaaliya adeerkay buur madow baa maqan oo dalka ka maqan taas oo dhan ka maqan ee waxa soo dhan waa lagu dulqaatay waxa soo dhan waa laga am habar jeclo waa mid labana ma noqoto meel kastaan joognana waan isu tirsannahay maanta inaanu taas dee inaad dumarka naloo dhaafo taana waa waana wariye waa suxufiyad xaq waxay u leedahay barnaamijkeedaaba dee hadala barbaaxa quureen tugsaday dhaqayadeed maalinta shaaxada dowladda badad ee samaysay laakiin waxaan ku leenahay toobad waa ku furan annaga oo hablihii habar jecla sacabkaanu ku garaacay adiga iyo suldaan xasan laba nin oo ilmaadeerbeed ninkii hablihii hore garaacay ee hablihii hore jirdilay muuse biixi
وحد كبح سطي إيه كعررتي إيه هود كل شيء عبورين بيها. إنتي محمد كاهن مرتضي ما جنجليه و. هدي أمان ترى هذين لما هاد ذكروا. دادت كاف شراتك وضح. وحنا ويكم عارضيا وحنا عادي كراعيا. بس أدي بس عبك كوك راع عبد هذا هاي. تجا ميل كستيس كلا صور دعوه ورق لكن هشة إن معلوم ولبا عاد إنن كلا لا دو أتيل كوك دو أتلا هذا حياة حسيت. قاركم إذا هوا وينها كسو شيء ده برجع مقالة برعوة وكل وربهنات وقبت مقالة هرجيسة وعي عن برايين حركة حكومة سومالان كلها كعدي صحفية بشارة باندي أو كم إذا وربهن تهرير سومالان قربها كنول تاسيو دوان ترى خدوم قصة لعبتي بل ساي حكومة سومالان حبس جو تحبتي هوان كان وعي فري مجارة ودرين مدحوين بيح يسد أكل وسير كسر مها جودها محمد كاهن وعي جو باقي صحفية ده حرية ده دوم قصة عليان شركة ترى إذا عن منطقة بني نوتشي تديسة أنا كل إن هي وحويا إن صحافة أورياء أول حري بشارة علي باندي بشارة علي باندي وإن وأنا وريه وصحفية حق وحي أولى هذا هي وأي وأنا موادنا ذا وقف موادنا حق وحي أولى هذا هي برنامج كذا بده هذا لبا وتشددي ذا بهذا لا صحافة دنا إن لعبوريو أو أفكليس كجتاجة ما فينا ولي ب يدا أو صحافة دا أردن أنا ونكسنين إن لعبوريو أو وحي أي نكجل جلني أي نكدق على الني أي نكبوقني أي وجبضني هذا الكبر اللي لودي أبرجع له حدنا قبل قف ولا لا قف كم أبرجع له قانون مقاتل جارسيا أبرجع له ليه هذا محاضر هذا شيء ما محاضر كلمة داوت أو تشيل كلبو في دو أو الحرو ما في أنا وحن أشيغي يا إن مدحوينها جمهورية دا سومال اللان موسى بيحي وحاد كبح سطي إيه كعررتي إيه هود كالقشي عبورين بيهايد هذي غانا إمن كبقول كيباشن إيه سقاشن عبورين باد كوهايسا دالكي سومال اللان أنقونا سعب كان نكو قراعين لكن أنقو وحن أنهاي كوي عقاها بيوه إدين كالقلين سانو إدين دبا عرريني وحويان وحنو يدين دبع عرريني إيه آنو ودقاحة وحسيدني إيه آنو كباها عقاها لبادا سقول وقوقا هذانا إيه آنو كان فير مية هاي المية وطقنان نهو دي يقاحو وقالي وإيه إنشرتو نواقشي وحايا هاي يدين كأيان يدين تاقيري نانو إسلاحين يعان لعبولين يقين هادي آمان تحتيران هذين لما هادي كارو تيداد كاف شروتكو واضح وافكا كاقحد شروتو فقية دمار با وحويان رجع ميل كاستيس كلا صوت حقو ورق لكن هاشا هبلو ويكع عاقين اما ويكعب بدين ان مالي مولبا عاد انان كلا لا دو او اتشيل كل دو اتلا دو حايا حاسيت يا والي عاي عيبا كارا عدبا عادي قابي عيبا كارا عيسا والي عاي عاي مركا وحانو كا عطسانينا او آنو كولين هاي او آنو كوشي جينا annaga oo hablihi habar jecla waxaanu ka codsanaynaa in aad soo deyso inanta oo aan ku tiigaalin hadalkeeda iyo wixii ay tiri iyo waxa ay haday khald tirina aanad ku tiigaalin haday sax tirina aanad ku tiigaalin oo ay noqoto arintaadu waa lay caay ceeba ka halkay ugu kaadi dadan qodobkeena koobaad wuxuu ahaa general morgan yare oo 10 lama ilaa waa tan iyo 2022 iyo 2023 u dhigay kooxda rabbi rasuul ka furatay argagixisada runtana u sheegay ilaa sacaanood inay ka tahay haaraan maqdaca tan gala qodobkeena labaad waxa uu ahaa gabdho ama beelweynta ka tirsan habar jeclo oo ka calaacalaya Hargeysa ee may burcay ka calaacalayeen dabcan iyagoo leeyahay waa in la soo daaya bishaar baando oo gabadh habar jecla adeerna uu yahay in ka ahin laakiin in ka ahin isagii baa kondob ah oo marna la isticmaalaa marna la iska tuura in ka ahin bishaar baando wuxuu u qaban kara male boqorkiisa uu difaaci waaye ma bishaar wax u qabanaya ragga habar jecle ee muuse la shaqeysta waa gondobka marna la isticmaalo marna la iska tuuro waxna la iskaga ma tirinayo ninkastoo habar jecla muuse gaala muuse saleeban gaala ahaado cali mareexaan ahaado xataa xirsi cali xaaji ahaado ninkastoo habar jecla oo dowladda ku jira waxa uu ka yahay zero waxba kama qaban karo ina kaahino gabadha adeerka waa hayd ba Hargeysa lagu dhex kufsanaya anda halkaas aad qaylinaysa ilaa saacadood baa wax lagu kufsanaya Hargeysa taa adeerka waa lagu kufsanaya ina kaahino bishaara baad soo maahnaa gabar jecla Hargeysa lagu dhex qaawiyay laguna faraxumeeyay
هر هرجيسة إنا يرسع النساء كده وصية كنا فرحني كنا ده كف صري أنا هالقصة اللي ها لا سعنا تبغى كف سكدعة تعدي كدعة عشان جيل عم تعبادة هبرج علو أي كندو باتين المادر يالو كومنت جوا واحد كله كسو قرنينا هبرج علو كندو هبرج علو كندو دمر كود وحبو ما قبنا كران نقدر جوا واحد لو يقعد نمر كي دمر كوب برورتان إنه واحد قبته ونديره حقا يرد ديري ما دي شو أما وحسكني عيا سليمان قال علي مريحان حرس علي حاج حسن ودني الى ان كاهن كوندوب وي كوندوب مركي لو باهدا موسى و استعمالا مركا مركو كدميسن و اسكا تورا كوسو قرو كومنتيغا هرتوينو حبر جلين كوندوب تاي كوندوب كوندوب ورجاو جاو